السلام علیکم ناظرین، میں اختر عبرت اپݨے یوٹیوب چینل اختر عبرت دے نال تے سلام نیاز مندی پیش کرݨا ٻیٹھا ہاں۔ اڄ مموری موڑ تے ٻیٹھوں، میݙے کٹھے پیارے سڄݨ ٻیٹھن، وسیب دے مایہ ناز یاسین صابر دے سینئر شاگرد، چھوٹی بہر اچ سوہݨی مناتر نال بہت ہی خوبصورت تھوڑے مختصر سفر دے وچ انہاں نے ڈھیر سارا سفر کیتے۔ میں آپ خود اقبال کرݨا ٻیٹھاں کہ یاسین صابر دے سارے شاگرد اچ او فرسٹ ویندا پئے۔ تھوڑی تھوڑی شاعری کریندے، گھٹ گھٹ سݨیندے، لیکن اڄ میں امید کرݨا کجھ نہ کجھ میکوں ضرور سݨیسن۔ میݙے من دی مراد، میݙا پیارا بھرا، ساݙے وسیب دی سنڄاݨ جناب راشد مذنب صاحب، انہیں عزت بخشی ہے، انہیں خود تلی کھڑکا کے آکھے اڄ چلو کچہری کریندے ہیں، چائے پیوݨ دے بہانے تے بعد اساں گزارش کیتی سے۔ اور اوں کولوں اڄ ویڈیو ہک کلپ گھندے پئے ہیں، اوں کولوں ݙوہڑے سݨدے پئے ہیں، ڄلدے پئے ہیں۔ اوں پیارے سڄݨ راشد مذنب سانگے تساں توجہ کریسو اور کیویں ویڈیو بݨدی پئی ہے۔ ݙر ہے، ݙر ہے، چودھار ݙر ہے۔ ݙر ہے، ݙر ہے۔ چودھار ݙر ہے۔ ہاں۔ تیکوں خبر نہیں، میکوں خبر ہے۔ واہ واہ، ݙر ہے، ݙر ہے۔ چودھار ݙر ہے۔ سوہݨی بہر لڳی کھڑی۔ واہ واہ، واہ واہ واہ۔ تیکوں خبر نہیں، میکوں خبر ہے۔ واہ واہ واہ۔ گھریں دے وچ وی سکون کائنی، دریں تے پھردا ودا نہر ہے۔ واہ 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 واہ۔ گھریں دے وچ وی سکون کائنی، دریں تے پھردا ودا نہر ہے۔ کوئی وی کہیں دا نہیں حال پچھدا، توݨیں جو دریں دے نال در ہے۔ کیا بات ہے، کمال ہے۔ کوئی وی کہیں دا نہیں حال پچھدا، توݨیں جو دریں دے نال در ہے۔ واہ۔ کہیں کوں اپݨے توں نال کر گھن، اڄاں تاں باقی ٻہوں سفر ہے۔ واہ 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 واہ۔ کہیں کوں اپݨے توں نال کر گھن، اڄاں تاں باقی ٻہوں سفر ہے۔ ساݙی وی حالت ہے وانگ مجنوں، اڳوں وی پتھریں دا ہک شہر ہے۔ واہ واہ واہ، شعر بھلا پڑھو۔ واہ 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 واہ۔ ساݙی وی حالت ہے وانگ مجنوں، اڳوں وی پتھریں دا ہک شہر ہے۔ واہ واہ، بھلا شعر پڑھو قبلہ، بھلا شعر پڑھو۔ واہ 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 واہ۔ ساݙی وی حالت ہے وانگ مجنوں، اڳوں وی پتھریں دا ہک شہر ہے۔ جیو جیو یاور۔ کوئی کھل الاوے تاں وت وی ݙردے۔ ہاں۔ کوئی کھل الاوے تاں وت وی ݙردے۔ ایں دل تے ݙر دا اینجھا اثر ہے۔ ہاں ہاں، واہ واہ، واہ واہ۔ کوئی کھل الاوے تاں وت وی ݙردے، ایں دل تے ݙر دا اینجھا اثر ہے۔ واہ واہ۔ میں ݙر توں یاور کیویں نہ ݙراں، اے ݙر جو ݙیندا ہزار ݙر ہے۔ واہ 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 واہ۔ میں ݙر توں یاور کیویں نہ ݙراں، اے ݙر جو ݙیندا ہزار مرشد، کوئی میں ہک آئٹم، بالکل سارے آئٹم ہیرے ہن، لیکن ہک آئٹم ایسا چیدہ کرو جو کلپ وی پورا تھیا ونڄے تو کمیاں ساریاں پوریاں تھی چکیاں۔ غزل دے شعر ہن۔ بسم اللہ، بسم اللہ۔ اڄ بھانویں یا کل، ول ویساں ول ول۔ ول۔ آہا، آہا۔ واہ واہ، اڄ یا بھانویں کل۔ ہائے ہائے۔ اڄ بھانویں یا کل، ول ویساں ول ول۔ آہا۔ تیݙی دید آ ساݙی ہر مشکل دا حل۔ واہ واہ واہ۔ اڄ بھانویں یا کل، ول ویساں ول ول۔ تیݙی دید آ ساݙی ہر مشکل دا حل۔ واہ۔ کلھے سر تے جانی کیہ توݨی میں لیپاں۔ واہ واہ واہ۔ واہ واہ۔ کلھے سر تے جانی کیہ توݨی میں لیپاں، کچیاں ساہ دیاں کندھاں، کندھیں کئی کئی ݙل۔ واہ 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 واہ۔ سٹ دا سٹ لڳدی پئی مرشد، سٹ دا سٹ ٻیٹھا مرادی۔ واہ واہ۔ کلھے سر تے جانی کیہ توݨی میں لیپاں، کچیاں ساہ دیاں کندھاں، کندھیں کئی کئی ݙل۔ ہاں ہاں۔ بکھ دی مار اساکوں کافر نہ کر چھوڑے۔ ہائے ہائے۔ بکھ دی مار اساکوں کافر نہ کر چھوڑے، ایہا مالک عرضی بکھ کوں آپ دو جھل۔ واہ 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 واہ۔ ایہا مالک عرضی بکھ کوں آپ دو جھل۔ ہوش سنبھالے جئیں ݙینہہ ہا سر تے بار یتیمی۔ ہاں ہاں۔ ہوش سنبھالے جئیں ݙینہہ ہا سر تے بار یتیمی، ݙکھیں پالے یاور سکھ نہ ݙٹھے ول۔ واہ واہ۔ اڄ بھانویں یا کل، ول ویساں ول ول۔ واہ واہ، خوبصورت، انتہائی خوبصورت۔ دوستو۔